ብምኽባር ብዙሓት ሰባት ዝደልዩዎን ዝብህግዎን ነገር እኳ እንተኾነ ነዚ ክብሪ ዝረኽቦ ግን ኣዝዮም ውሑዳት ጥራይ እዮም። ብዙሓት ሰባት ክብሪ እንታይ ከም ዝመስል እኳ ከይዝተማቐሩ ካብዚ ዓለም እዚኣ ብሞት ይፍለዩ። ክብሪ ከመይ ጌርካ ከም እትረኽቦ ዝገልጽ ብዙሕ ግዜ ዘይንርድኦ ስነ ልቦናዊ ምስጢር ኣሎ። ነዚ ስነ ልቦና እዚ ብትኽክል እንተደኣ ተረዲእናዮ ግን ክብሪ ክሳብ ክንደይ ኣገዳስን ጠቓምን ምዃኑ ብንጹር ክንርዳእ ንኽእል ኢና። ስለዚ ኣብ ሎሚ ቪድዮና ሰባት ከኽብሩኻ ዝገብሩ 8 ስነ ልቦናዊ ሜላታት ከካፍለካ እየ። ነዛ ቪድዮ ላይክ ብምግባር ጀምር። ስድራ ናይ ዚኦም ነገር ቻነልና ተዘይኮይንካ ድማ ከምዚኦም ዝበሉ ቪድዮታት ኣብ ሰሙን 2 ግዜ ንኽበጽሑኻ ሰብስክራይብ ብምግባር ኣባል ስድራ ቤትና ሁን። ቀዳማይ ከኽብሩኻ ገድዶም። ገለገለ እዋናት ንሓቂ ከም ዘላታ ክንርያ ኣድልየና እዩ። ኣብዛ ምድሪ እዚኣ ክብሪ ዝርከበሉ ሓደ መንገዲ ሰባት ከኽብሩኻ ብምግዳድ እዩ። ኣብዚ ናይ ስልጣነ ዘመን ነዚ ሓሳብ እዚ ዝቃወሙ ብዙሓት ሰባት ኣለዉ። ክብሪ ብምግዳድ ዝርከብ እንተደኣ ኢልካዮም ክሳብ ኣእምሮኦም ዝስሕቱ እዮም ዝኾኑ። ኣዝዮም እውን ይሓርቁ። እዚ ዝኾነሉ ቀንዲ ምኽንያት ድማ ድሕሪ ዘበሃላ ዘሎ ሓቂ ስለ ዘይፈልጥዎ እዩ። እሞ እቲ ሓቂ እንታይ እዩ? ክብሪ ብቐጥታ ምስ ፍርሒ ዝተኣሳሰር እዩ። በዚ ምኽንያት እዚ ድማ እዩ ካብ ጣንጡ ንላዕሊ ንኣንበሳ ነኽብሮ። ዓይን ኣንበሳ ክትርኢ ከለኻ ከይፈተኻ ብግዴታኻ ክተኽብሮ ትግደድ። ንጣንጡ ግን ኣብ መንደቕ እንተረኺብካያ ብዝኾነ ነገር ቀጥቂጥካ ንቕትቀትላይ ትፈርሐን ኢኻ። ሕጂ ናብ ተርእስቲ ክብሪ ንመለስ። ክልቲኦም ህያዋን ፍጥረታት እዮም። ነኽብሮ ንኽእል ግን ነቲ ኣንበሳ እዩ። ምኽንያቱ ኣብ ውሽጢ ደቓይቕ ክቃትለካ ዝኽእል ዓቕሚ ስለ ዘለዎ። ነዚ ከም ተራ ወይ ከም ኣጋጣሚ ጌርካ ይትውሰዶ። ብሓቂ እንተኾይኑ መብዛሕትኦም ሰባት ንፈጣሪኦም ዘኽብርዎን ዝፈርሕዎን በዚ ምኽንያት እዚ እዩ። ኣምላኽና ኣዝዩ መሓርን ፈቃርን እዩ። እንተኾነ ግን ንሱ ኣዝዩ ሓያል እዩ። እቲ ሓያልነቱ ድማ ንዕኡ ክነኽብሮ ይገድደና። ሓንቲ ናይ መወዳእታ ኣብነት ከበካ ምስ ሓደ ፕሮፌሽናል ተጓታታይ ኣባእሲ እንተኣቲኻ ንሱ እንተጻሪፉካ ወይ ዘይትደልዮ ነገር እንተተዛሪቡካ እውን ክተኽብሮ ኢኻ። ንዕኡ ክተኽብሮ ፍቓደኛ እንተዘይኮይንካ እውን ነቲ ንሱ ክገብሮ ዝኽእል ነገር ብምፍላጥ ንዓቕሙ ክተኽብረሉ ትግደድ። በዚ ድማ እቲ ክብሪ ናብኡ ይኸይድ ማለት እዩ። ኣብ መወዳእታ ንስኻ ንዕኡ ክተኽብሮ ትግደድ ኣለኻ። ኣኽብሮት ምግዳድ ማለት ሕማቕ ሰብ ወይ ሰባት እትብድል ሰብ ኩን ማለት ኣይኮነን። እንታይ ደኣ ሰባት ፈተው ጸልኡ ክኽሕድዎ ዘይኽእሉ ዓይነት ስልጣን ወይ ዓቕሚ ኣለካ ማለት እዩ። ክሳብ ክንደይ ሰላማዊ ሰብ እንተኾይንካ እውን ነቲ ዓቕምኻ ከይትጥቀመሉ እንተወሲንካ እውን ሰባት ግን የኽብሩኻ እዮም። ከመይሲ ንሳቶም ዝፈርሖን ዘኽብሮን ዓቕሚ ስለ ዘለካ። ስለዚ ሓቀኛ ክብሪ እንተደሊኻ ፈጺምካ ካብ ሰብ ኣይትለምኖ። ኣብ ክንዱስ ዘይከሓድ ክእለትን ብቕዓትን ዘለዎ ሰብ ኩን። ከምዚ ክትገብር ከለኻ ሰባት ብቐሊሉ ከኽብሩኻ ተገድዶም ኣለኻ ማለት እዩ። ካብዚ ሓሊፉ እውን ሰባት ካባኻ ንላዕሊ ክእለት ከም ዘይብሎም ጌርካ ክትከታተሎም ትኽእል ኢኻ። እቲ ናይ ኣኽብሮት ምግዳድ ስነ ልቦና ዝሰርሕ ኣብዚ እዩ። እንተኾነ ግን ካብዚ ኩሉ ቀዳማይ ንኽትመስል ካብ ምጽዓር ክብሪ ዝግብኦ ሰብ ክትከውን ከለኻ ብዘይገለ ጻዕሪ ትረኽቦ። ካልኣይ ምላሽካ ኣዘንግዕ። ሰባት ኣቓልቦኦም ናባኻ ክኸውን እንተደሊኻ ንምላሽካ ክጽበዩ ግበሮም። እዚ ብጣዕሚ ጽቡቕ ገይሩ ዝሰርሕ ሜላ እዩ። ንምንታይ እንተኢልካኒ ዝዘንግዐ ምላሽ ብቐጥታ ስልጣን የመልክት። እዚ ድማ ኩነታት ትቆጻጸር ከም ዘለኻ የርኢ። ብናትካ ፍጥነት ምላሽ ክትህብ ከለኻ እዚ ኣብ ከባቢኻ ዘሎ ምስጢራዊ ስምዒት የጋዶ። በዚ ምኽንያት እዚ ድማ ሰባት ኣብ ኣእምሮኻ እንታይ ይካየድ ከም ዘሎ ክሓቱ ይጅምሩ። ንስኻ እውን ጥበብ ናይ ምሕባእ ተጠቒምካ ምስጢራውነትካ ዝያዳ ክትዕብዮ ትኽእል ኢኻ። ንኣብነት ምላሽ ክትህብ ክትደሊ ከለኻ ንእሽቶ ፍሽኽታ ጥራይ ክተርኢ ትኽእል ኢኻ። ንገሊኦም ሰባት እዚ ካብ ተራ ናይ ምሕዝነት ምልክት ሓሊፉ ካልእ ትርጉም የብሉን። ነገር ግን ንዓኻ ብዙሕ ስልጣንን ቁፅጽርን ይህበካ። ሳልሳይ ሕማቕ ጠባይ ክትርኢ ከለኻ ስቒልካ ይትሕለፎ። ሰባት ኣብ ከባቢኻ ሕማቕ ጠባይ እንተርእዮም ብፍላይ ድማ እቶም ትግደሰሎም ሰባት እንተኾይኖም ግቡእ ከም ዘይኮነ ንገሮም። ምናልባት በቲ እዋን እቲ ዘይክፈትዎ ይኽእሉ እዮም። እንተኾነ ግን ንስኻ ነቲ ነገር ከዕርዩ ስለ ዝነገርካዮም ጥራይ ከኽብሩኻ እዮም። ብፍጹም ክትርስዖ ዘይብልካ ነገር እንተሎ ሓደ ግዜ ኣኽብሮት ንኽትረክብ እትገብሮም ነገራት በቲ እዋን እቲ ኣብኦም ዘይፍተው ክኾኑ ይኽእሉ እዮም። ድሕሪ ግዜ ግን መሊሶም ክሓስብሉ ከለዉ ትኽክለኛ ነገር ከም ዝገበርካ ክግንዘቡ እዮም። ራብዓይ ኣብ ግዜኻ ይትደራደር። ኣብዛ ምድሪ እዚኣ ካብ ዘለና ክቡር ሃብቲ ሓደ እቲ ግዜና እዩ። ስለዚ ሰባት ንግዜኻ እንተዘይኽቢሮም ኢልካ እዚ ማለት ንዓኻ ብዙሕ ከም ዘይግደሱልካ የመልክት። ሕጂ ንኣብነት ምስ ሓደ ሰብ ቆፀሮ እንተለካ እቲ ዝመጽእ ሰብ ድማ እንተዘንጊዑ እንተበኣሰ
كم زدونجو كقدم محبار نيرو بز أجواب زين السخاج زي خان مقطع بنتدليخا نتقص أرونا بكالك زي كتسجاجرو وكتسرزوت خالخا كم زين جبركا كتسل كلخا سبات نسعات كخبري جمرو سلازي زدونجون تخوينهم أقدي ممكن أجرو خايم نجزي خام بخان نعوم كم عابي سعرات يوتر نسخا نجزي خا كتقدسلو كلخا نساتهمون كقدسوا الكاكلو كخبرو خايم مالتيو سلازي كل جزي نساعات كأخبرو نسخا زيت الدرادر اللو نجر سبات كتنكفوا يدفرونيم حمشاي نتفخ خاري ويتقط أطاريا مسجنو إذا حساب زي أزيو حتيريو جنبوز حسابات أبزبوتا زكاجاي نري عاوتن توهبون حادثة من نقاس سابات نعخا زلوم أخبرات كم زت فوز جبر أزي قليل من جديو كساب كنديك قليل ويفتحويل كان تحسب كون عاوت نايت سب نتحتي توردو كساب كندي تتقراري خان تخونون بحق إكاب لبخاك تمسكنو يترسع اتتمسكنو سب تفخ خارن تخوينو إزين عخا أبنب سخازلكا نايرئ متأمان درجة لعل كم زبالة يرئي نايرئ متأمانو لعل زبالة سبدما كاب سبات مرقاقات أي تسبانيو نرئسو تسبق سميه نخسم معايلو دما سباتا يواردنيو سلازي نرئس خابيزي عينت من قد زيك تمرحا كاللغا كاب سبات بقليلو كبر تركب شاد شاي حساب كابن تورجلت صنعون ودينا الرأيات تتقام مبزحتو جزء سبات بزعبات الزاربو نجر أبكالو سبات زحدر وطلوع يفلتوان يوم مس بزحات سبات تأكيب خاك الزارب كلها أقالب وقت قبرو لزلكا نجر إزيو حساب كالك كم تابع مرخازلو كاب أفكاك وتخلون كم أكخون على انت زي كوينو ملكت نايجين كتاب جز كاير رأى مالتيو بيز مخنيات زيوم مبزحتهم سبات أبكد مكالوت كنتاباتو بز الرأيو بتوسخي حسابو من ناقلتو أمونقو بزح سقطا مقبار إذا تقبر كاللخانة تتزارب وزلخانة جر كم زي تفلتو يري أمونقو بزح عرفت توسر انتخونكا نمحساب بوزق زي يوسدلكا خمزلو تفلت علخا إذا دما نتمل اختخاير داخمو أبا أمورخا كتبلو زدال خاي نجر كاب أفكاك وتخلو لك عنسوك خون علو كم انت زي كوينو أزيخا كتشجاريخا كبرن مركب الدعمي تتسقم سبات بفلات زي كونس كيف لت كايم كبر الزون الكا شابعي عمي أحطتات حتت مبزحت سبات تسمع نتن بالحات نخلوهم مس سبات بزي مقرات مزرابن أبستل على زخون يخون رأستي رئيتو ناي محبل ما دالوهم انت خونا جن سبات نرأسهم انت خقابرو خمزلو ما تأبيهم يفلتيهم سلازي اتسألوا خاز الرقاقات نسخا كم الزراب نلعلي نساتهم نرأسهم من كبابيو من كمر مرز حقوز حطوتات أب محتاتيو إذا تقابر كلها أب عين سبات أزي بلحن مستوى عالم كوين كاتقرب أب عالمنا بوزحات نايسنا أمرو تيرابيست أزيوم زخابرون لعل ويناي محساب كلا زلو من غير كايزو السد مقنياتو حز أرتن أزين وسنتن زخون حطوتات سلزهاتو يوم شامناي نمت كلاتكا حلوام قال يوم سبات مسمن كم زعلو ريام نمت كلام زغيرو علو نقابلنت حدا سب عيساتني زبالك خوني خاليو جن مسك أدم محادثو كالرهب كله نساتهم دماز سوتين تخوينهم نسوون كم قاشان خير رأيلو مساتاتو مساتي قال يوم دما زعط سبات كي يتسبايو بينهم كون كله نابتي اي قبروني زبالو ونقاري ملاسو نمت كلام بجز أف آدم يفرسو اللو مالتيو أبكر من سبات أنا كم زقبر سبيلكا جن التفرسو متكل انتهاليكا قبل على نفسها زيادة ترطارة تعبي نرئس خان تزي آمين كايا نحقتات كادما دويل كان تزي حالي خايو أبكر من سبات الترأي اللي من قدون لكع كم تنسخان نرئس خات ترأي غير كايو نسخان نرئس خان مستيات ترأي اللي الرأيالو سبات زريخا لكع كم تنرئس خات ترأي اللي من قديو سلازي نرئس خازل لكا الرأي لعلي بل عمت كلات كايت الدرادر نزوم شمان تمن قديتات يوم انت تخطي الكايوم بزي قلت ترطر كبر سبات كتركبي خا نزا فيديو سليت خطتلكا عزيزي مسكن انت فتيخا يا تراي لايك سدرا نايز اون نجر channelنا تزي كوين كادما سبسكرايب بمقبار ابار سدرا بيتنا خون يعني لي